تفضل اخي. واحد كتب صحانه، صحانه شنو؟ حصان، صحان، okay. عمار، ايش حاصل وجهك؟ شو وجهك يبرج؟ والله ما ادري، مرة احمر مرة اصفر، ما ادري ايش بي وجهي يقلب. شو ناصر وخشته تبرج، ديمت خشمها يبرج، بس انا وجهي مشلح. انا شوفي خشمي. يلمع يلمع، ناصر خشمه يلمع، عمار خشمه يلمع، بس انا مشلح. دمت. نعم. لحظه، اسف دمت. عمار، شنو حكمك؟ تفضل يا قلبي، قول. الحكم الاول، حكم حصان. الاول، حلو. طب الحصانات. الحكم الثاني طياره، الحكم اسمع. الثالث بيت في يشطب لندن. الطيارات، حس حس قال تشطب حصانه. نعم. حصانه. تشطب الحصانة. لا، حصانه ما اعطي، ما اعطي حصانه. يصير قوي ناصر. نعم، احكمني ولا تبالي، اي حكم، والله العلي العظيم عمار الكوفي حس حس نفسه. ناصر، عمار هامني لك هذا القميص، يقول مدير مال مدرسه. اوهو. ولك اليوم اشتريت علقه، اقول حلو معود. والله يقول فرحان مدير فيها مال اليوم. مدرسه ابتدائيه. اي والله صحيح. بالضبط. صح، ايه، مثل ما شو اسمه، ما المدرسه، ما المدير بس باقي احط قلم هنا. طيب، الحكم الأول. إيش الحكم؟ قسم بالله الحكم سماح. تدور حكمك يا حس حس، تنتظر. انا سماح. مني. والله ما العب سماح، ما يصير. احكي لنا قصه. عمار، احكم. لا، سماح. ما يصير. انا عادي. سماح وحصانه في القسط يا جماعه، القسط الذهبي، الحصانة والسماح يشطب، ما يصير. انت في حالة تتني سماح. ما حد اعطاك سماح، انت باقي حس حس، اصبري، انت لا تستعجلين، الله يحفظك. لا، دمت تقولنا قصه. تمام. لا، احكمني انا، دمت حكمه. حس حس معلق ولا يضحك معاي؟ والله ما ادري. حس حس. طيب. حس حس راح يحكمك بعد شوي، وانا عمار الحين يقول عني حكم. تفضل استاذ عمار. اي شيء اسويه عمار، انت اي شيء تطلب اسويه. قوم البس اصفر، يلا، انت مو تقولي.